میں جلے بھیݙیں اچ نواں جوڑا پاتے تے آیا ودا ہاں، ولا بھیݙاں میکوں ݙیہدن۔ توجہ نال ݙیہدن، ٻیلی اینکوں خیر ہے، اڄ ٻیلی نواں بندہ آیا ودے، کپڑے سوہݨے پاتے ودے، نہ تے میل کچیلے کپڑے پاتی ودا ہوندے۔ ہݨ انہاں کوں ڈھکیندا پیاں۔ 10 ککڑیاں، 10 اے ساریاں، جیندے وچ چار ککڑیاں تے چھی ہن نر۔ ݙیدھے پیو، ݙیدھے پیو۔ تے اے ہن سئیں بھیݙاں سعودی دیاں، رنگ برنگیاں۔ تساں ہنیں دا گھاہ ݙیکھو، ہنیں دا گھاہ کیڑھے طریقے دا ہے۔ پراݨا گھاہ حد کنے زیادہ، تقریباً ایہو گھاہ کوں کپیاں سال تھیوݨ آلا ہے، لیکن اتھوں دا مال ݙیکھو کھاندا پئے۔ پاکستان دا مال ایہو جہیں گھاہ کوں کھاندا ہی کائنی، سنگھدا ہی کائنی۔ لیکن اے لوک آہدن، اے گھاہ انہیں واسطے فائدہ مند ہے، ساوا گھاہ کپ تے ٻیلی نہ سٹو، کیونکہ او انہیں دا ولا پیٹ خراب تھی ویندے، رک لڳ پوندی انہیں کوں، تے تاں واسطے اے آہدن سئیں سکا گھاہ انہیں واسطے ٹھیک ہے۔ چلو سئیں، ہر ملک دی اپݨی ہک روٹین ہوندی رہندی ہے۔ اے ساریاں اتھائیں کنے بھیݙاں ہن، ایندے وچ نر وی ودن تے اے چھوٹے لیلے وی ودن، ست اٹھ چھوٹے لیلے ہن ہنیں اچ، تے باقی اے کھڑن نکڑے، اے نویں ہن۔ ہنیں کوں تقریباً تھی ڳئن کوئی 5، 5، 7، 7، 10، 10 ݙیہاڑے تھی ڳئن ہنیں کوں جیڑھے لیلے ہن۔ اے ݙیکھو، اے گھاہ ہے وے۔ او جیڑھی ودی ہے، او ماشاءاللہ اڄ ویا ویسی۔ اللہ پاک خیر کرس۔ تے ہنیں کوں صرف برسین سٹن وے، ہنیں کوں ولا وچیسی نا۔ اگر ہنیں کوں برسین سٹا کر لا، ہنیں کوں ٻکر آلی عید آندی پئی ولا انہیں تے وچیسوں۔ اے سارے جیڑھے نر ہن، ایندے وچ کجھ مادے ہی ہن، چار پنج مادے ہن تے ݙو ترے نر ودن۔ اینکوں کھیر پلیندا، ایندی ماء کوں پکڑیندا تے کھیر پیندے۔ تے ٻیا ہک اے وی کھڑے، اینکوں وی بکھ لڳی کھڑی ہے۔